محترم غلام علي صاحب جن هڪ بهترين غزل چيو، هم ڪو ڪس ڪي غم ني مارا، يي ڪهاني ڦر سهي، ڪس ني توڙا دل همارا، يي ڪهاني ڦر سهي. ان خوبصورت غزل جي ڌن کي ذهن جي عڪس تي آڻيندي مون هي غزل ترتيب ڏنو آهي، جيڪو مان توهان کي ٻڌايان ٿو. روئندي ڪنهن لئه خود کي روليو هي ڪهاڻي پو سهي. روئندي ڪنهن لئه خود کي روليو هي ڪهاڻي پو سهي. ڪهڙي منهنجي جيء کي جهوريو هي ڪهاڻي پو سهي. جن نهوڙيو هڪ نظر سان سي نظر ئي پو نه آيا. جن نهوڙيو هڪ نظر سان سي نظر ئي پو نه آيا. جنهن سان مون ٿئي حال اوريو هي ڪهاڻي پو سهي. ڪهڙي منهنجي جيء کي جهوريو هي ڪهاڻي پو سهي. روئندي ڪنهن لئه خود کي روليو هي ڪهاڻي پو سهي. هن جي قاتل هر ادا هئي پل ۾ پيارل دل کسي ويا. هن جي قاتل هر ادا هئي پل ۾ پيارل دل کسي ويا. تير دل تي ڪيئن هو ڇوڙيو هي ڪهاڻي پو سهي. ڪهڙي منهنجي جيء کي جهوريو هي ڪهاڻي پو سهي. روئندي ڪنهن لئه خود کي روليو هي ڪهاڻي پو سهي. وار ڪارن پي وڌا ور واه واسينگي وار وريل. وار ڪارن پي وڌا ور واه واسينگي وار وريل. تن جو چهري تي هو پهرو هي ڪهاڻي پو سهي. ڪهڙي منهنجي جيء کي جهوريو هي ڪهاڻي پو سهي. روئندي ڪنهن لئه خود کي روليو هي ڪهاڻي پو سهي. سونهن ساغر ڇا بيان ڪيان هو مثل هو چنڊ جي بس. سونهن ساغر ڇا بيان ڪيان هو مثل هو چنڊ جي بس. دل رکي پو دل کي ٽوڙيو هي ڪهاڻي پو سهي. ڪهڙي منهنجي جيء کي جهوريو هي ڪهاڻي پو سهي. روئندي ڪنهن لئه خود کي روليو هي ڪهاڻي پو سهي. روئندي ڪنهن لئه خود کي روليو هي ڪهاڻي پو سهي. هي ڪهاڻي پو سهي.